اڙي نئين خبر ٻڌي اٿئي؟ ٻڌاء صاحب. تون ته هن جهان ۾ ئي ڪونهين ڪو، نه جيرن ۾، نه منهن ۾، ٿاڻي تي ته ڄڻ آهين ئي ڪونه. ائين ٿو اچين پيو، ائين ٿو وڃين پيو، ڪا خبر ئي ڪونه اٿئي زماني جي ته زماني ۾ ڇا ٿو هلي چلي. هاڻي ٻڌاء به سهي گهڻا ليڪچر ٿو ڏي پيو. مٿي ۾ سور آ مونکي اڳي ئي صاحب. سدائين بيمار، سدائين بيمار. او نڀاڳا، هيء سيٽ مون کان کسجي وئي ٿي، اها خبر اٿئي الائي ڪونه. هه؟ هائو. اهو ڪيئن ٿيو ڀلا؟ اڙي اهو ائين ٿيو جيڪڏهن اها سيٽ هجي ها ته مان هت ويٺو هجان ها، تون مون سان هيئن ڳالهائين ها ته موچڙو ٺڪاء ڪڍرايانء ها. منهنجي جيڪا آهي نه، سا سينيئر هتي صوبيدار هڪڙي آئي آ نئين نئين، اها ٻڌون ٿا ته واهه جي ڏنگي آفيسر آ. صوبيدار ڏنگي؟ ها ايڏي ڏنگي آ ۽ ٻڌ مون جيڪي پنج رپيا ڪمائيندا هئاسين نه، هاڻي واڱڻ ٿي پٽ، ايڏي سخت ٻڌي اٿم، ايڏي سخت ٻڌي اٿم، جنهن جو ڪو حساب ئي ڪونهي ڪو. جيڪو رشوت ٿو وٺي، تنهن کي دير ئي نٿي ڪري، تيل ۾ ٻوڙي هڪڙي ٿي ٺوڪي پئي، ٺڪ ته همراهه سسپين. اڙي ڀيڻا صاحب پوء ته اها معنيٰ لڳي ٿو ڏاڍي اهو قانون جي پاسدار واري آهي. آهي پاسدار پر اڙي بک مرنداسين ڇا نانگ آهيون ڇا؟ اڳتي جيڪي اهي هيروئنيون ٿا هلائن نه انهن تي به وڏو پادر کڄندو، جيڪي چرس ٿا کپائن انهن تي ته اڃا وڏو پادر کڄندو، ڀنگ وارن کي ڪجهه ڪونه چوندا سو هوشياري ڪري بيهه ڊيوٽيء تي اچڻي آ اڄ. صحيح آ صاحب. ڄاڻ پهتي هيڏهون نه هيڏهون ڄاڻ جهٽڪا ڏيندي آئي. اچي ته ڪو ڏسون چڱڙي آهي الله ڪري سٺي هجي ته ٿاڻي ۾ رونق ته هوندي نه. صحيح ٿا چئو صاحب ڏسون اچي. ڄاڻ آئي ڊيوٽيء جو ٽيم ته ٿي ويو اٿس. معنيٰ اڄ پهريون چڪر اٿس. پهريون چڪر اٿس سائين. ٻڌو اٿم ٽيم جي ڏاڍي پابند آ جيڪڏهن ۽ ٻيو خبر اٿئي ڏنگي به ٻڌي اٿم اڳئين ٿاڻي جو سپاهي پيو ڳالهه ڪري. جمعدار هوريان سلوٽ ڪر، هان ڦاڙيو هئي. ميڊم توهان ٿاڻي تي اڄ پهريون دفعو آيا آهيو، هن ٿاڻي تي اسان پنهنجي دل جي گهرائڙين سان اوهان کي جيء ۾ جايون ڏيندي ڀليڪار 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 ٿا ڪيون. ميڊم توهان کي فرسٽ ڊي تي welcome ٿا چئون. Thank you thank you. Madam, هي جيڪو اسان جو علائقو آ نه، هن علائقي تي مان پادر کنيون ويٺو هوندو هوم. نه ڇڏيم ڪنهن کي، غريب هجي، غربو هجي، امير هجي، سڀني کي سوٽا ٺوڪي اهڙو ته سڌو ڪري ڇڏيو اٿم، اهڙو ته سڌو ڪري ڇڏيو اٿم، جيئن ڪانء ڪمان. ها. ويري گڊ، ويري گڊ. اڙي هل چريا، هيڏي ڪاڏي آيو آن؟ ڏيان هن چاٽوڙو ٻوٿ ۾. پنهنجي پيء کي سمجهاء ته مون سان تڪڙ نه ڪري. اڙي پيء هوندو تنهنجو، منهنجو سينيئر آ. مان هن جو سينيئر، هيء منهنجي سينيئر، تون هن جو سينيئر، هي سينيئر آهيون هڪ ٻئي جا سينيئر. لڳي ٿو مان ته نالي ۾ چريو آهيان، هتي ته سڀ چريا بيٺا آهو. اڙي تون وري اسان کي چريو ٿو چئين ته. ٻيو؟ برساتي ڏيڏر حوال ڏي ته آيو ڪيئن هين، تڪليف ڪهڙي ٿي، ڇو ٿاڻي تي آيو آهين، هتي ته ڪو اچڻ ئي نه چاهيندو آهي، توکي ڪهڙي کٽي کڻي آئي آهي جو هتي آيو آهين. مان فرياد فرياد لکرائڻ آيو آهيان فرياد، ها منهنجي فرياد وٺو. ويهه ويهه هتي ويهه ويهه ويهه. لڳي ته صفا چريو ٿو، هاڻي الائي به ڪهڙو مٿو چٽيندو. ها ڪهڙي فرياد آ تنهنجي ٻڌاء ڇا ڪرڻو آ. منهنجي فرياد اها آهي ته مان سئو خون ڪيا آهن سئو. ها سئو خون؟ وڃ ڙي سئو خون ههڙو ظلم. جي منهنجي فرياد منهنجي داد فرياد نه ٿي نه ته اتي به ٻه خون ڪري وجهندومانو ها. نه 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 دل جاء ڪر ڀائو توکي اسان جيڪو آهي نه اهڙي جڳهه تي موڪلينداسي جو سئو سئو خون ٻيو به ڪري ايندين تنهنجو بندوبست ڪيون ٿا پيا ميڊم هن جي دانهڙي ٻڌو ته هي ڇا ٿو فرمائي. چپ ڪر تون ها ٻڌاء. منهنجي زال گذاري وئي. هائو. زال گذاري وئي مان ٻاهرين ملڪ هيس. اڙي ابا. ان کان پوء وري منهنجو پٽ گذاري ويو. ابا. هاڻي توهان پاڻ ٻڌايو ته پٽ ماء کان سواء رهي سگهي ٿو؟ نه منهنجا پاڻ ظلم ري. ان کان پوء اڃا. ها ٻڌندا وڃو سو خون جي داستان. ها ٻڌا. ها. پر منهنجي داد فرياد ضرور ٿئي، نه ته مون کان ٻه خون ٻيا ٿي ويندا. نه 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 تنهنجي پيء جي به ٻڌنداسين، تنهنجي به ٻڌنداسين. اڳتي ٻڌاء ته ڪهڙو قهر ٽٽو توهان جي مٿئون. وري جڏهن مون واري گهر واريء جي ماء کي خبر پئي، اها صدمي ۾ گذاري وئي. وري ان کان پوء وري جيڪا منهنجي گهر واريء جي ماسي هئي، ان کي خبر پئي، ابا اها به گذاري وئي. ابو اهڙو ڏاها ڪوڙي. ڳوليندو ڳوليندو ڪنهن کي ڏاها ڏيان. آخر وڏيري جي اوطاق تي وڃي پهتس. وڏيري وٽ. ها، وڏيري وٽ هڪڙو گهوڙو ٻڌل هو. چيومانس ته اهو گهوڙو ڇو ڌاريو اٿئي؟ اهو ڇو جيئرو آ؟ ابا اهو گهوڙو به گذاري ويو. بس پوء ته وري گهوڙي جو مالڪ وڏيرو اهو به ان صدمي ۾ گذاري ويو. اڃا به منهنجي داد فرياد نه ٿي ته مان ٻه خون ٻيا ڪندم. نه رحم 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 منهنجا ادا تنهنجي داد فرياد ٿيندي ٻيا ته ڪونه مئا اٿو نه؟ ٻيا اڃا ڪونه مئا آهن پر الائي اڃا مرندا منهنجي هٿان. ڀاء مان تنهنجي فرياد لکان ٿو پيو. اهي جيڪي به خون ڪيا اٿئي مان کي ڏي ته مان لکي وٺان. لڳي ڪونه ٿو ته مون کي هتي انصاف ملندو. اهڙو انصاف ملندوئي جو اهڙو ڪاٿي به نه مليو هوندوئي. هي نئين ميڊم آئي آهي تنهنجو وڏو داد فرياد ڪندي. ها لکو. پهريون پهريون تنهنجي زال هئي. ها ادا پهريون هن جي زال هئي هڻ قلم هڪ سئو ستيتاليهن ۾ هن جي زال هئي ان کان پوء. اٺيتاليهه قلم ۾ وري منهنجو پٽ ان کي هڻوس. وڃڙي پڻهين ڪائين ۾ مئو. اهو 49. اهي 49 ۾ پڻهين مئو. اري يار سي ماڻي. اها ويچاري 60 ۾ هڻوس. 60 ۾؟ معنيٰ مدي خارج هئي. ها باقي گهوڙي جي عمر مون کي خبر ڪونهي. ها ان صدمي کان پوء منهنجو دماغ ڪاٿي ٿو ڪم ڪري. منهنجي هٿان ٻه خون اڃا ٿيڻا آهن. با تنهنجو انصاف ٿيندو تون خون نه ڪر. ويهه ماٺ ماٺ ڀلا جيڪو گهوڙي جو مالڪ وڏيرو مئو هو ان جي عمر جي توکي خبر آهي؟ ها عمر جيڪي آهي ان جي منهنجو اندازو آهي ته 70 72 جو پر هيو ٽائيپ. 70 72 هيو. ڀلا شاديون انهي جون گهڻيون ٿيل هيون؟ چار. چار. ها. جيڪڏهن جيئرو هجي ها ته اڃا هڪ ٻه ٻي ڪري ها. اڃا ڪري ها لڳي ٿو. معنيٰ اهو اهو مڙس ماڻهو مئو آ هڪڙو باقي ته سڀ پانڊا مئا آهيو. پانڊا ڇو مئا آهن؟ منهنجي زال مئي آ، منهنجو پيء گذاري ويو آ، منهنجي ماسي گذاري وئي آ، پنهنجو اهو صوبيدار صاحب آ، هن کي سمجهاء منهنجي هٿان خون ٿي ويندو. هاڻي هن جو ڪهڙو فيصلو ڪيو؟ هن سان عدل انصاف ٿيڻ گهرجي ميڊم. جمعدار ڪنڙي ڪري هن کي وٺي وڃ گدوء ٻڌي اچ ڇو جو هي چريو آ. هائو صحيح آ؟ هائو. سمجهي ويا منهنجي ڳالهه؟ اوڪي. لکي. سڄي لکي آئي ني. اڙي ڦري آ هيڏانهن ته علاج ڪرايونس. اٿي. علاج ڪرائيندو. اٿ. منهنجو داد فرياد منهنجي. ڪيو ڇڏا. هلي. هلي.